بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع قربانی ءِ لہتے مسائل و احکامانی بابتا انت۔ انچو کہ سنن ابی داؤد ءِ حدیث انت، حضرت براء ابن عازب رضی اللہ عنہ روایت کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتی کہ چار قسم عیب ہستاں، انگا اے چاریں عیباں چہ یک عیبے ہم قربانی ءِ تہا موجود ببی، آ قربانی روا نہ بی۔ بلے پیغمبر صلی اللہ علیہ وسلم چی پیما صحابہ کرام سوج داتاں؟ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وتی دست مبارک چست کو، مطلب چار لنکوک پیغمبر صلی اللہ علیہ وسلم چو اشارہ دا، دستی چست کو، وتی دست مبارک چست کو اور چار لنکوک اشارہ داتے، گوشتے کہ چار عیب، اے چاریں عیبانی پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کنت علیہ الصلوۃ والسلام۔ چی واسطہ؟ اے طریقہ کار عزیزان محترم یک بابرکت نبوی طریقہ اے۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عادت مبارکہ بیتا، انگا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم برے برے صحابہ کرام انگا سکارینتگاں، تو اے طریقہ ہم برے برے پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام سرپد کتگاں، تاکہ انسان اشی بیحال مکن۔ چی واسطہ؟ انی انگا من یکے بگوشاں کہ چار قسم عیب ہستاں، اے انگا قربانی تہا موجود انت، قربانی روا نبی۔ بیت کاں انسان بلاہیں مدتیا چہ رند اے عیباں چہ یک عیبے بیحال بہ بی، لیکن انگا من وہدے کہ بگوشاں چار عیباں، تو انسان قطعاً پدا من وتی لنکوکاں چست بکناں، تو اشتا ہچ شک نہیں کہ انسان انگا چہ یک عیب اشان تہا بیحال بکاں، آیا مزان، لیکن آزان کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی دست مبارک وہدے کہ چست کو، چار لنکوکے اشارہ کتے، معنی کہ آنی زان عیب چاراں۔ بلے آیا یکے بیحال کتا اے چاریں عیبان تہا، لیکن آ زان اصل عیب چاراں۔ انگا اے قربانی تہا موجود بیتاں، گڑا قربانی روا نبی۔ تو شاہد ہمشی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ وتی دست مبارک چست کو، چار لنکوکے اشارہ کتے، نی پیغمبر صلی اللہ علیہ وسلم چار قسم عیب بیان کن، تو گوشی انگا اے چاریں عیباں چہ یک عیبے یک قربانی تہا موجود بیتا، آ قربانی روا نبی۔ تاکہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آ شری سرا دلگوش بکناں، اے چاریں عیباں بزاننت۔ اے کجام عیباں انگا یک قربانی تہا موجود بیتا، اے چاریں عیب، یا انا چاریں عیباں چہ یک عیبے ہم قربانی تہا موجود بیتا، قربانی روا نبی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، اولی عیب متعلقہ گوشتے کہ العوراء البین عورها، اینی اولی عیب انت، انگا قربانی تہا موجود ہے، قربانی روا نبی انسان۔ اور اشی معنی ہمشی انگا قربانی چم کانڈا ببا، سواء یک چمے کہ نہ، اے دوئیں چم، بشرط کہ آئی چمانی کانڈائی ہمے وڑا ببی کہ انسان بگندیتی، مطلب آ ظاہر و واضح ببن۔ چی واسطہ؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ البین عورها، معنی کہ آئی چم کانڈائی ظاہر و واضح ببی انسان واسطہ۔ تو اے اولی عیب ء۔ پندا پیغمبر صلی اللہ علیہ وسلم دومی عیب متعلقہ ارشاد فرمائینت کہ المریضة البین مرضها۔ اور اشی معنی ہمشی کہ اے دلوت یا کہ انا اے قربانی، اے ہمے وڑا بیمار بہ بی کہ اشی بیماری ظاہر انت، ہڈانی مجگی ظاہر انت، ہلاس انت و جانی منی، معنی کہ کمزور انت، تو اے ہم روا نبی۔ اور اے دومی عیب ء۔ رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم سیمی عیب متعلق ارشاد فرمائینت، گوشتی کہ العرجاء البین ضلعها، و دگہ روایت تہا اتکا البین عرجها۔ اشی معنی ہمشی کہ قربانی لنگی بہ بی، ہمے وڑا لنگ بہ بی کہ آئی لنگی ظاہر انت۔ منی عزیز، اے لفظ ء ما بایدیں شری سرا سرپد بہ بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گا البین، بین معنی ہمشی کہ تو اینی چاریں عیب پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کتگاں، اے چاریں عیب ظاہر بہ باں، ہمے وڑا لنگ بہ بی، مردم بگندیت، رمگ شت کت نہ کن۔ یا انا وتی واڑ تہا وہدے کہ تو گندیے روان انت، لنگ جنانے رو، شری سرا شت کت نہ کن، تو اے ہم روا نہ انت۔ پدندا پیغمبر صلی اللہ علیہ وسلم چارمی عیب متعلق ارشاد فرمائینت، گوشتی، والکثیر التی لا تنقی۔ و اشی معنی ہمشیں کہ قربانی پاد یا کہ انا دستی پرشتگ و ہمے وڑا پرشتگ کہ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا چی ارشاد فرمائینت، البین۔ انسان وہدے کہ گندیت، انسان زان کہ اما اشی پاد یا کہ انا دست چے پرشتگ۔ تو ما گندگاں کہ انگا یک قربانی لنگ جنان انت، لنگ انت، آ روا نبی، انگا یکی دست یا کہ انا پادی پرشتا، آ تو من باب اولی روا نبی۔ دگہ روایت تہا اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ ولا بالعجفاء التی لا تنقی۔ اشی معنی چی انت؟ اشی معنی ہمشیں کہ آ ہمے وڑا عاجز انت، اشتات نہ کن، اما لنگ انت، اما بیمار انت، اما پاد نہ دستی پرشتگ، بہرحال اشتات کت نہ کن، ہلاس انت، جانی منی، اے ہم روا نبی۔ تو اے چاریں عیب تہا انگا اے عیباں چہ یک عیبے بی انگا قربانی تہا موجود بی، گڑا آ قربانی انسان تی روا نہ بی۔ و ہمے وڑا وہدے کہ ما گوشتگ انگا یک قربانی چم کانڈا بہ باں، اشتہا اے ہم داخل بی، انگا قربانی کورے بہ بی۔ انگا یکے چم کہ کانڈا آ روا نہ بی، تو آ کہ کورے آ من باب اولی روا نہ بی۔ لہذا وہدے کہ انسان تو روے قربانی گرگا، شری سرا بچار قربانی آیا اے عیب آئی تہا موجود ولا موجود نہ؟ آیا اے چاریں عیباں چہ یک عیبے اشتہا موجود ہیں، گڑا شی مزید پرچا کہ روا نہ بی۔ و ہمے وڑا دگہ ہم یک مسئلہ ہا، انگا قربانی کانٹ پرشتا یا انا گوشی تالینت یا کہ انا گوشی برتگ، آیا اے روا بی روا نہ بی؟ تو اشی متعلقہ علماء کرام ارشاد فرمائنت، انچو کہ شیخ ابن عثیمین رحمۃ اللہ علیہ فتوی انت، گوشی اے روا و بی لیکن مکروہ انت، روا بی لیکن مکروہ۔ پرچا؟ پرچا کہ اے یک قسمی عیبے۔ لہذا ما گوشیں انسان تئی واسطہ مناسب تر ہمشیں، شتر و بہتر افضل تر ہمشیں، تو یک ہنچیں قربانی در بچن، ہنچیں قربانی بزیر کہ آئی تہا عیب موجود مہ بی، آ دراہ و سلامتی نہ بی بی۔ تو اے دومی مسئلہ یا۔ سیمی مسئلہ ہمشیں کہ انگا یک انسانی یا یک قربانی زو، پدا وہدے کہ انسان اے قربانی کے زو، آئی زیرگا چہ بعد قربانی تہا یک عیب ظاہر بیت، یک نوکیں عیب ظاہر بیت، مطلب وہدے کہ یہ زو ہلاس، آیا نی اے قربانی روا بی؟ پرچا کہ یہ قربانی زرتا زیرگ ٹیما سلامتا، لیکن زیرگا چہ بعد نی آئی تہا یک نوکیں عیب ظاہر بیتگ۔ تو اے مسئلہ تہا تفصیل ہستیں۔ اشی دو حالتا، یکی اگا شری سرا دلگوش بکنے، یکی روا نبی، دومی گا روا بی۔ بلے ہو، کجامی روا نبی؟ انگا انسان قربانی زو، پد رندا آ قربانی حیالداری نہ کتے، شری سرا نہ سنبھالتے، کوتاہی و سستی کتے، آئی ہمے کوتاہی و سستی وجہ چہ قربانی تہا یک عیب ظاہر بی، پرچا کہ آئی نہ سنبھالیں تو یک عیب ظاہر بی۔ ادا علماء کرام ارشاد فرمائنا گوشی کہ ادا بایدیں انسان تو برد یک نوکیں قربانی بزیر، پرچا کہ اے قربانی تہا یک عیب نی ہست اور اے عیب تئی جند کوتاہی و سستی وجہ چہ ظاہر بیتگ، پرچا کہ تو نہ سنبھالیں وتی قربانی۔ تو اے اولی حالتا۔ اور دومی حالت ہمشی انگا کہ انسان یک قربانی زو اور آئی وتی قربانی سنبھالینت، قربانی حیالداری کتے، کوتاہی و سستی نہ کتے، لیکن اشی باوجود قربانی تہا یک عیب ظاہر بی، اشی الحمدللہ شری سرا سنبھالینت، ورگ و چرگی دا، کوتاہی سستی نہ کتے، لیکن اشی باوجود یک عیب قربانی تہا ظاہر بی۔ ادا علماء کرام گوشاں کہ مسئلہ نہ انت، اشی قربانی روا بی۔ پرچا کہ اشیا کوتاہی و سستی نہ کتگ۔ یکے جست کن، اشی دلیل چی انت؟ شما یعنی تفصیل کہ کوئی مسئلہ ہے، اشی دلیل چی انت؟ دلیل منی عزیز ہمشیں، انچو کہ امام بیہقی رحمۃ اللہ علیہ روایت کن کہ حضرت عبداللہ ابن الزبیر رضی اللہ عنہ وہدے کہ مکہ تہا آئی ہدیہ آرگ بیتا، ہمے ہدیہ قربانیاں تہا یک دلوتے، معنی کہ یک ہشترے آرگ بی حضرت عبداللہ ابن الزبیر رضی اللہ عنہ کرا، اور آ ہشتر چم کانڈا تھا۔ حضرت عبداللہ ابن الزبیر رضی اللہ عنہ ارشاد فرمائند، گوشتی کہ اے عیب کہ انی ظاہر اے قربانی تہا، اے ہشترے گا کہ چمی کانڈاینت، اے انگا شما زرتا رندا اے عیب ظاہر بیتگ، رندا اے عیب موجود بیتگ، گڑا گوشتی مسئلہ نہیں، اے انشاءاللہ روا بی۔ ہاں، البتہ شما زیرگا چہ پیسرتر نہ چارتا اور اے ہشتر پیسرا چہ کانڈائی بیتگ، شما نہ چارتا، نی شما زرتگ و آرتگ، فابدلوها، ایشا بدلی بکنے۔ اس جاگہا دیگ ہشترے بیارے، دیگ قربانی بیارے۔ تو دلیل بہرحال اے مسئلہ ہمیش انت۔ تو اے بہرحال چندے مسائل و احکام تا قربانی متعلقہ و ما زانت کہ آ کجام کجام قسم عیب انت، انگا آ عیبان چی یک عیبے ہم قربانی تہا موجود بی بی تو آ قربانی روا نہ بی۔ و ہمے وڑا ما زانت انگا قربانی ء کانٹے پرشتگ یا کہ انا گوشی تالینت یا کہ انا گوشی برتگ، آیا اے روا بی نہ بی؟ و ہمے وڑا ما اے ہم زانت کہ اگا یک انسانی ء قربانی زو پدا آئی زیرگا چہ رند قربانی تہا یک عیبے ظاہر بی، ما بیان کو کہ ایشی دو حالتاں، کجام ٹیما روا بی، کجام ٹیما روا نہ بی۔ تو اے درو الحمدللہ مرچی ما زرتاں۔ تو وہدے کہ اے ما درو زانت الحمدللہ، نی مے سرا باید ہمشی کہ وہدے کہ ما قربانی ء وتیگا گرند، ما شری سرا بچارنت کہ آیا اے عیب قربانی تہا موجود ء موجود نہ۔ اور ما اے چیزے ہم کوشش بکنیں کہ دگراں ہم سرپدی بدییں، دگراں ہم سرسوج بکنیں اور ما آیاں بسکارینیں اور آیاں بگوشیں کہ پہریز بکنے وہدے کہ شما یک قربانی گرے، بچارے کہ آیا اے عیب کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں سنن ابی داؤد حدیث تہا ارشاد فرمائتا، آیا اے شمے قربانیاں کہ وہدے کہ شما گرے اے عیب آئین تہا موجود ء ولا موجود نہ؟ لازم نہ کہ اے چاریں عیب موجود ببا، انچو کہ ما گوشتگا، اے چاریں عیبا چہ یک عیبے ہم قربانی تہا موجود ببی، تو آ قربانی روا نہ بی۔ لہذا انسان بایدیں پہریز بکن وہدے کہ رو قربانی گرگا، تاکہ انچیں قربانی بگری کہ آئی قربانی روا ببی۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔